ምንድነው? لا من انت لبي انت نيلو انت مش نيك حد جزيل لزرك لبغي لبي واي من ما تقول انا اقروني لكم مسي قال دوي يالو ችግር የለው يا احمق واه ካብ ገዘሪኦም ጸዲፎም መጥም ሰማንታ ቢትንገላል ወይ ጸበል ነካርጥ አብጣና ነው ደና ነው አሁን ደና ሆኗል አንቺ ጓለ ዘይድ ለምዘበን እኮ ማርያምን ኤአይ እና ፕራንክ ካብዝ መጽቆ ሰብ እንዳሞት ዋላ ኮይ xትሮዳ ዘይት خሳክ ዝላገ ዘሎ ይመስለካ ኮይኑ ከም ናይ ቀደም ዘይት ድንግጽ በቃ ሕጂ አንስ ፕራንክ ያ መስላት ንጸኒሐ ዋላ ተባዕርብ ተበለስ ምንም خزيت ርድኦ ولا أنا مريم ولا أنا ديزي بامرني أمتلو دنانو أم ترجع تشال دنانين قدم تنلبينو كوما ينبر هذا ناون دنانين هذا قست ناقبا بيوالو ويدو مو ستوري لاين تن لقاك الله شو دنانين بلا بيوالو وين أزقيا إيه معاري تقول مبرقوا لي تجنقات عسبيتو؟ إيه ديزي تجنق تشاو حرام ديزي قارا دوي ديزي انت نواسابا زي قا تليجرام يلين يا ديزي من قبلتوش لتنكوال لنو ميبي هنا أنا اسمه تريس بلتي بنكوال الراس من ما يلين ميقر ماتش نقر تايلا اسكا عطيه نسخيت مش تحشي نقريو هب قدم سمي بلا تحدقنا ندب قدم سمي بلا عزي حمم تدخون عالم بوش عامت مولا وزي سو قديمه يا محمد كون يرانه تاي دراخ بلوغو كستا كيكون زيد قيمي صني حسي عباد خبر زيت زبزحنا بربر زبزح مغب بليع صلالي لو خيكون هو እንደዛ ነው ምግብ እንትን ሩቦት ቆየና ከዛ ስለራበው ለዛ ነው በርበሬና ዘይት هو زيت بربر ገለዝ በዝح ምግብ ተልዒካ የዝረካ ገለምበር عيني سب زقتل تتخون عمقت لنا بزي متي اللي خقحت زوعل الناديد كن انيركن نمنا الناددا بقولك عامل ما بقولك عشان نغيرك عند ريكارد لك غبره سقول منين اخذنا الناددا بسروني ادقين تشغري ولي تاي واحد غادي منكر نقول انا من بيرد قول عقل اونس ديس فتح يا ولد نيرا انا دخنا لو يساقك نبره ማርያም አቁርፋ ነበር ደዚ አላቆረፈችም አልተናደደችም አንዳንዳሉ አይ ገርቲ እንካ ብሽሩተን ኮም ይለን ዝሓዝ ዛረባ ገራ ቅዛጉ ሓፈት እየሳቀች ነበር ጋርድታ ዲዝ በሆነ ዘለው ዚን አነስ ማራ ይስሐቅ እንኮም ዓይነት ነገር ተሪስ ጋርድታ دخن تخونا زلخ نعجسها تاي وعات واني تاخوي نايت النادم تسحوضي نبرت مسانا اندازا انا قاعد كصعات قال انجوي كمان تقبر نيرا قال حجي قنا دنقيص حج نبر بو يا دنقيص انبر بس نو مريم بس نو يدنقطچو እንጂ ደስተኛ ነበረች እየሳቀች ምናምን ነበረ እየሳቀች እንደውም ከምን ኧረ ዓለም የምሬን እኮ ነው እንዴ سمع عنده انا لما عندما انا سخنت قالاري تملو لي هي قبر لا لا كتبني وابي اقول له يوم قال عطيت قال يا لهم يوم جايز واي تقالارم لو تشارسيتي اني امبر من لني من ملبل يا تشارسيتي قال لك دي سل بليعم خديم لمقانها انت تشارسيتي لا عايز ابقي مخكمت يا خداماي قالعتي خلي زي مساخي أنا سمد حسدي. أبغى زاخ قد فاية بكر دحن أبغى زاخ هيبة قد فكي دحن أنا مسقدكم. كم كريم اللان خماستي كان حيكم مسجرسكم وأنا أبغى زاك تمسوا. جارسيتي سخن دندن لهم بقى تقولوا لا. واي. زاقنا أساسا تخكل لنا سبت هاي رجدي في الليل حيت واني دندن وكما تيجي كويس اللي بعليك كم زخرة ميلا. مسكين تخكلني عشان قنعت سوي كوين امسيات تقبل ليمبر لك نسات تسال لا ساعات لك
إلى قصعت حسب كلها فلتاي تسعة درقم ألارم بليو تاني درقم شعو أبزادك أساد بالله أسرع راسو سكيروس جايز دول كلك دناني بك دناني علي روك دمروا جايز تريبل كم أقول أنا أقول جايز سادين بايز كم أقول أنا أقول جايز تريبل جايز ماي فاميلي تريبل تريبل جايز فاميلي تريبل كم أدو كنا أياتو وشا أياتو وشا شابيا أياتو سويه كهذا بوالا متى أياتو أمرني بابا ألفانكم أيهونم كوبايان دالة جمرو إن دالة جمرو فنيابت أيهونم والله أنا كتب أياتو أيهونم ألفا أيهونم يا إن دالة يجسني كلون جمرو كلون جمرو كلو جمرو بكوبايو بابا تنيابت أنت وساسا كذا لغنا أكاد لهم تنيابت እንደዚህ ነኝ የተቃጠልኩት ፋሚሊ ትሪፕል ያ ጋይስ አኩይ ጀራ ሰላይ ሰላይ ኮት ሂደ ሚቀ ጀፈር ቢያግተኒ ተኛበት ነገኮ ቆባታቴ ወይኔ ጋይስ ነገ ገርጋራ ንደንደኛ ነገ ገርጋራ ተኛበት ነገ ገርጋራ ጋይስ ሰዲን ባይሳ ሴናው ጀዳ ተኛበት ፋሚሊ ሰዲን ባይሳ kuma shallama tunargat na bala marra modera kuma kudan nargat guys wini dami chakoti deme ተመለስ ኢድሪስ ተመለስ አንተ ሻቢያ ወጥቷል የኔም ሰውዬ ይመለሳል ቆሻሻ አያችሁ ጃክ የሚባለው ለማን ሰውየው መሄዱን አይቶ መጣ ተቀጣልኝ አልኩ ተቀጣልኝ አንተ ቡሽቲ ልጅ ተቀጣልኝ አንድ ሻቢያ ሞተ ምን አገባኝ ቡሽቲ ጉያላ ማናጋና አይቻልኩኝ ኦኬ አሰብ የኢትዮጵያ ህዝብ ንብረት እንጂ ሙሰማ የአባቴ ንብረት አይደለም። በአሰብ አልቀልድም። ታምሪ አንተን ሰንሰለትን በጣም ነው የምታምረው። ሰንሰለት አሰርከ ይሆን ነፍሰ ጦር ይመስል ሱብሃንአላህ ማንታ የሐዘት ሴት والله ማሻአላህ በደንብ እንዳይ ተቀጣሁት በደንብ እንደዚህ አፍስስ ነዓ ወደዚህ ጫፉን አስደርገልኝ አው በርበረ ድፋታ ደቃና ታንኪዩ ማይ ፋሚሊ ጃክ ኮንኪስቲ ወጣ ቤቲ ታንኪዩ አላ ሲጂ ታንኪዩ ፋሚሊ ታታ ቆላ በናት ሼና ቆላ በል በቀዶ የራም ነመኩማ ሻንሸናከን ሰዲነበ ግቢ ይበል ትርካሽ ግቢ በርበሬ በትልቁን ብርጭቆን አምጪ ብርጭቆ አስደረኪ ጨምር ሲልሽ ትጨምራለሽ እንዴት እናሳ ግብ አልኩ ግበል ትንፋስ ከግብትበል አጢንኒ ታጣንኩ والله ثلاثه ሰይጣን ተወጥዩምኒ አጋንንቲ ጭንቅላታ ያለ በርበረ ወጡ ሽግር ጭንቅላትኩም በርበረ ታጠኑ ጨምር ምኑ ላይ
طيجنات يا فاطي بس هيد أسترك بربري عينات يا فاطي نقص شاك نقوس ماي فاميلي والله نقوسات يا نقوسات سر يا أوروميا أطرقتي تانكي ماي فاميلي قبل بت أطفى عند سقفه أطفى تلومن ترى جيبي تطها زي تطش وهن وطت تتفبت سبحان الله ليجا وطت إيكالات زكال أتوت مسرة وطت قام تلبت تطه ني عندي تكاي وطنا لي تكي يلم انت تكي تكاكي أتكي كلت نعي يلم أي تاين مالي أنت أسمع ساي ليج تكي بدم أتكي كلي انت بربرة تكاكي فاميلي فلاور غايس ربي هذه نموت صدع وقستك يا واي فاميلي نموت غايس فلاور غايس جيبي فلاور دراسي لي حطوا أطفي قبي بس تلك برتمين دف أبي دف أبي بس ما عملنا بسم الله بي أجان أنتي إيش ما توش فلاورني كوش بالي عيد الله كوش بالي إن شاء الله لا تملس أنت دك على حطرك ما فاميلي فلاور ويو لا إله إلا الله أي أتوني تماما كبزي بس تماما كبزي مبارك تقطع لي فاميلي بليس لوك اسكا انديتي قطع نبركو لوك انديتي تشاوت لي يالو تقطع حاون ابدان بي سكتتو قطبل دفبل وتكبت سكتتو حاوي جمربت اي تجمرن حاوي يلم حاو كفتبت بربري حاو يلم تكي يلم من سنتك نعم حاوي اسات كفتبت اسات تبلاك ان شاء الله اسات كفت نوفير الى لسج نوفير كفتبت تنش طرح يكك قطبلي اول تنش دقبل تلك برجع بالغي يا عرب شرموطه دفي هيدي قطب دفبل وش كبورتا تيلالي بكا زكاكو اطفاو مصطفى تكزوت دفبل حاط اراو دق على حطو يا عرب اشكر كوريت كوش بالي ني كوش بالي ني تملس አይደለም ወፍራም ከብት የመፍረከት አይዞሽ ትናካለት መሰለህ ሆዛ ሱዋራ የጋጠር ሴትዮ ነምቲ ወየ ምን አስመጣለ እዚህ ጋር ነምቲ ውጪ ይልሻለሁ ንጉሳ ታኪዮ ደቃፈይ ነው ጥብ አቢሎሙ የለን አሪያ ረፍታትካ በደንብ ቃሪያ አስደረካ ኮልጌት ድፍ አብለለኝ እንደ ተባላ አንጠራም ተባሊ ቃሪያን እንትን ተማም ረፍትተው ረፈታትካው ለቀብለው ልጥጣም ተቃላ ያ ከዚህ ሹማ والله ተስፋም ያቆረጥ ንጉስ አንተ አክብ ያ ረብ ኑርኩ